حق مہر ݙے تے ول ٻول۔ آپ نے فرمایا، اللہ سئیں حق مہر کیا ݙیواں؟ فرمایا، وآتوا النساء صدقاتهن نحلة فإن طبن لكم عن شيء منه نفسا فكلوه هنيئا مريئا۔ اگر تساں چاہندے وے تساں عورت نال ٻولو، اجنبی عورت ہووے، اوندے نال کلام کرو، متݨ تہاݙا کلام کرݨا کہیں دے دل کوں خراش چا پچاوے اور کہیں دے دل کوں تکلیف چا پچاوے۔ ہݨ میں رب تعالیٰ دی ذات پاک دا حکم ہے، اگر تساں چاہندے وے کہیں نال ڳالھ ہی کراں تے او ڳالھ کرݨا تنقید ہی نہ بݨے، عزت ہی بچ ونڄے۔ آپ نے فرمایا، ول میں خدا دی ذات پاک دا حکم ہے، نکاح کرو چا، نکاح دے بعد تساں ول ایویں چا کرو، حق مہر چا ݙیو، میں خدا دی ذات پاک دا وعدہ ہے، جݙݨ تساں نکاح کر تے عورت نال ٻولیندے کھڑے ہوسو، تہاݙا ٻولݨا ہی عبادت ہوسی، تہاݙا رلے کھڑݨا ہی عبادت ہوسی۔